بسم الله الرحمن الرحيم لن تنالوا البر اس کلتاسو نیکی نشی حاصل اولے لن تنالو اچھری بتاسو ان رسے گئی نیکیتا حتی تردے پورے تنفقو چتاسو خرچکے مما دا اغمالنا تحبون چتاسو سرمین ساتئی چتاسو خوخوائی حس کرب تاسو حاصل نکڑی نیکی لن تنالو حس کرب حاصل نکڑی البرانی کی حتی تردے پورے تنفقو چتاسو خرچکے مما دا اغمالنا تحبون چتاسو خوخوائی مین و سر ساتئی وما تنفقوا آغا چه تاسو خرچ کوئی من شئین دیو سیزنا فإن اللہ بیشک اللہ تلا چه بیہی علیم پاغیبان پودے کل الطعام طول خوراکونا طول طعامونا کان حلن دا حلالو لبنی اسرائیل دا بنی اسرائیل لپارا الا ما حرام مگر اغچے بنکڑیو اسرائیلو یعقوب علیہ السلام الا ما حرام مگر اغچے حرام کڑیو یعنی بنکڑیو اسرائیلو یعقوب علیہ السلام علی نفسی پخپل زان باندے من قبل ان تنزل التوراتو مخکد نازل دلو د توراتنا من قبل مخ کے اند دینا تنزل التورات دراتلو د توراتنا ان تنزل التورات دا چی نازل کڑی شیوی تورات یعنی تورات دراتلو نا مخ کے دا پزان بانی بن کڑی قل ورطوائی فاتو راوڑائی بی تورات تورات فتلوها دا اولولائی ان کنتم صادقین کئی تاثرشتنی فمن افتران بس چاچے جوڑ کو علی اللہ پا اللہ تعالیٰ بانی الکذب دروغ چاچے جوڑ کو پا اللہ تعالیٰ بانی دروغ من بعد ذالک رستو دے کارنا فولائے کنو دا کسان هم الظالمون دا ظالمان دی قل ورطوایا صدق اللہ اللہ رشتیاوی لی فتبعو تابداریو کئی روان شای ملت ابراہیم دین دا ابراہیم علیہ السلام پسے ابراہیم علیہ السلام پر دین پسے روان شای فتبعو تابداریو کئی امنائی ملت ابراہیم دین دا ابراہیم علیہ السلام حنیفن چے پاکو حنیفن چے متوجیو اللہ تا یو طرف یو دا اللہ دا پارا حنیفن یو طرف یو وما کان من المشرکین نو دے دا مشرکاننا انہا اول بیتن یقیناً اول کور وزعچ مکرشوے دے للناس دا خلق دا پارا للذی خام خاغا کور دے بے بکت مبارکا چی پا مکہ کے دے مبارکن برکت والا دے وہدن او ہدایت تے للعالمین دا پارا دا عالمو دا مخلوقات دا پارا فیہ پدے کے آیات نخدی بینات سرگند اخکارا مقام ابراہیم مقام ابراہیم دے مقام ابراہیم دے من دخلو سوک چے داخل شو دیتا کانا آمنا دے وپ امنی کانا آمنا نو دے با بچ نو شپ امن وللہ او خاص اللہ دا پارا علی الناس پا خلق بانے حج البیت حج دا بیت اللہ دے من اغسوک استطاع چی طاقت لری الیہ اغی طرف تسبیلن دلاری دتلو ومن کفر و چاچ کفر کو فإن اللہ بیشک اللہ تعالیٰ چرے غنی دے بے پروا دے للعالمین دے مخلوقاتنا قل ورطویا اہل الكتاب او کتاب والو لمت تکفرون تاسو ول انکار کوي
بآیات الله دایتونو د الله تعالی نه والله شهید الله خبر دے علامات تعملون پاسبان چې تاسو عمل کوئ قولو توایا اهل الكتاب کتاب والو لمت تصدونا ولی تاسو اڑوئی خلقان سبیل اللہ داللہ تعالی دلارینا من اغسوک آمن چی مائرا ور تبغونها تاسو لٹوئی پائی کے عوجن کو گوالے عیبونا وانتم شہداء تاسو علم لرائی تاسو خبری وما اللہ ندی اللہ تعالی بغافلین یو ذرنا خبر اما تعملون داسنا چی تاسو عمل کوئی یا ایوہ الذین آمنو اے مومنانو ان تطیعوک چی تاسو خبرو من اللہ فریقن دیوی ڈلی من الذین دا کسان نوتو الکتاب چورت کتاب ورکڑ شوی دے یردوکم واپس بکی تاسو وابڑی تاسو بعد ایمانکم پس د ایمان تاسو نه کافرین کفر تام وکیف تکفرون او سرنگ کفر کوي تاسو یا اول کافر کې گئے تاسو وانتم تتلا علیکم او حال چې پتا سبحان لستل کیږي آیات الله آیاتن الله تعالی او فیکم رسولو پتا سو کې رسول الله دې ومیا تسم بالله چاچ منگولیو لگولی پا دین دا اللہ بانے فقد ہدیہ کی نندت ہدایت اکڑے شو الہ صراط مستقیم دا برابر الارے دنے غلارے